توهان مذاق ٿا سمجهو، پر هن گهر ۾ فقير ٿا رهن، جي ائين نه هجي ها نه ته شهرو ويچاري سڄي زندگي کٽ تي ويهي ڪونه گذاري ها. ادا وڏو ٿي پيو آهين نه ته اهڙي بيعزتي ڪجئي. سيپٽڙا اهي ڳالهيون تون اسان کي ڇا جي لاء ٿو ٻڌائين؟ ها ته ڪاٿي ٿي نه وڃئي منهنجو بلڊ پريشر هيڏي هوڏي. انهي ڪري ٿو ٻڌايان ته شهرو وارا فقيراڻي توسان ۽ مکڻ سان چپ پئجي ويا. سچو ئي سالو، صفا سچو ئي، سورهن آ سچو ئي. هاڻي مون کي رڳو اهو ٻڌاء ته هن فقيرن بابا جان ڪيئن ڇڏايا؟ مطلب آ ته ڪيئن راضي ٿيندا اهي؟ انهن فقيرن کي راضي ڪرڻ ڏاڍو ڏکيو آ ڀاء. ڪيڏو به ڏکيو ڪم هجي، اسان هنن فقيرن کي راضي ڪنداسين. بيگل کان ته بلائون به پاسو ڪنديون هن. تون اهو ٻڌاء ته ڪرڻو ڇا آهي؟ ادي، هر رات پورو ڪلو مٺائي توهان کي فقيرن کي ڏيڻي پوندي ۽ اها مٺائي چاليهن ڏينهن تائين انهن کي کارائڻي پوندي. وڏا ڪي بکيا هن ٻيو لاڳيتي 40 ڏينهن مٺائي کائيندا، پيٽ ڀرجي ويندن، آڦري ٿي پوندن، اوچتو ڄڻ ٺڪا ته وري اسان ڦاسي وينداسين. آهي. توبهه ڪر مکڻ، توبهه ڪر ڄٽ، فقيرن کي گهٽ وڌ ناهي ڳالهائبو، هينئر ئي ڪنڌ ڀڃي ڇڏيندئي. واقعي واقعي صحيح ٿو چئي. توبه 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 منهنجي گيسي منهنجي توبه سالو مان گهٽ وڌ ڪونه ٿو ڳالهايان بس هي وات مان نڪري ويو ڪڍان به نٿو ته نڪري ٿو وڃي پر هڪڙي ڳالهه ٻڌايو بيگل مون کي سڄي زندگي ۾ پاء مٺائي ناهي کارائي ۽ فقيرن کي ڪلو ڪلو مٺائي ڪيئن کارائيندو آهي؟ نه مکڻ نه پنهنجي جان کان وڌيڪ ڪا به شيء ناهي ادا ادا تون ڳڻتي نه ڪر مان توکي پئسا ٿي ڏيان تون وڃي شهر مان ڪلو مٺائي جو وٺي آ. پوء رات ته موجون ئي موجون هونديون. ڇا؟ ڪنهن جون موجون؟ فقيرن جون، فقيرن جون، ٻيو وري منهنجون موجون ٿينديون ڇا؟ سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.